سیکس ءُ ایوکی ءِ میان ءَ پشکپتگیں نرگس۔ ڈی بلاک، کوٹی نمبر 63۔ روگ ءَ ئے؟ ہو۔ کار نہ کن ئے؟ اناں۔ چے بوتہ ترا؟ من ءَ؟ من ءَ ہچ نہ بوتہ۔ گڑا؟ بس روگ ءَ آں۔ ءُ باریں پدا سر کپیت کہ نا۔ من وتی بوٹانی تسمہ بست انت ءُ دیم ءَ اوشتاتگیں زنڈیں ماسی اجازت کت۔ ادا من ءَ 3 سال ایں کہ من رو آ کنگ ءَ آں، بلے پیسرا چش کدی ہم نہ بوتہ۔ پیسرا کہ اے جاہ ءَ منی سر کپتہ تاں تہ ءِ جمبوریں آس ءَ گوشئیگاں کسے ءَ پٹرول پر ریتکہ۔ پدا ہرکس کہ دیم ءَ کپتہ گڑا سرین ءُ لنٹانی نیام ءَ جنگ بوتہ ءُ پدا للڑتگیں بستر بوتگاں۔ اے اولی رند ءَ کہ من ءَ کراچی دوست بوگ ءَ نہ۔ من ءَ کراچی ءِ سرا زہر آیگ ءَ ات ءُ نوید ءَ ٹیلپون کت۔ آنڈے ذلیل کجا گار ئے؟ من الدین ءِ گیٹ ءِ دپ ءَ ہمے پول ءِ چیرا اوشتاتگاں۔ اودا چے کن ئے؟ سگریٹے کشگ ءَ آں۔ بیا پٹھان ءِ ہوٹل ءَ نا۔ ما پون کٹ کو۔ ما زانتگ کہ اودا پارٹی باز بی، سیاست بی، دردواری ءِ دروگیں کسہ بی، قوم دوستی ءِ ثبوت دیوکائی بی، یونیورسٹی ءِ جنکانی کسہ بی، جگرے چاہانی کسہ، دگ ءِ سر ءِ پنڈوکانی کسہ ءُ بالیں کانگیانی کسہ کہ کس نزانت کجام ہم وہد ءَ اشانی گوچ آزمان ءَ نازل بی۔ اینچو کڑے بڑے تہا منی کس یات ءَ نہ بی۔ پمشکا ما تچک ءَ شتاں جوہر ءَ ارشاد ءِ نیمگ ءَ۔ ما زانتگ ءَ ارشاد لاتے، شاٹے، بلے ارشاد چمکٹے نہ ای۔ ءُ ما زانتگ ءَ ارشاد بے سریں ہبر اوں نہ کن۔ منی سنگتانی ایماندارتریں سنگت ہما اتاں کہ لات اتاں۔ سگریٹ ادا جگاڑ، چاہ وام، شام اللہ ءِ آسرا، بلے دپ ءِ کندگ برجم، روح مدامی پچ ءُ ہرکسی گوما ہمکوپگ۔ ارشاد دروازگ پچ کت ءُ اولی جست ئے ہمیش ات کہ سگریٹ؟ او سیٹھ آل کپسن پش کپتہ، من پسہ دات۔ انگت ما آپ نہ وارتگ ات ءُ منی موبائل ءَ توار کو۔ نوکیں نمبرے ءَ من چست کو داں جنکے۔ تو مرچی پدا شتگ ئے؟ سنگتی پجار؟ من نہ گوشاں وت پجہ بیار۔ نرگس تو؟ تو ہیری؟ کرن نمودا بوتہ تو چیا کار نہ کتہ؟ من ٹیلپون کٹ کو، بلے باریں چیا مرچی کہ من اودا شتگ اتاں، من ءَ سلیں بوہے بو۔ موزی پوستانی سر ءِ کرم، واش روم ءِ گٹر، کنڈمانی پوش، پلیٹانی سر ءِ مکسک، مرزی ءَ چہ گئیتگیں ٹشو پیپر، اسپیتیں چادر ءِ سرا رتکگیں ہون، پرش ءِ سرا کپتگیں چلی ئیں گوربنداں منی دل انچو ہراب کتگ ءَ کہ دل ءَ گوں الٹی بکن ءُ من ءَ نرگس گیر اتک۔ ما 2 سال پیسر ہمے کوٹی ءَ دچار کپتگ اتیں۔ اولی برا کہ من نرگس دیستگ ءَ داں منی جان ءِ پٹ پاد اتکاں۔ اے خماریں چم، برزیں پونز، بارگیں سرین، تنکیں لنٹانی سر ءِ ناسی رنگیں سرکی، گردن ءِ اسپیتی، پیشانی ءِ سرا کپتگیں مود، گلانی کنڈ، لنٹانی سر ءِ سیاہیں نشان، اے تنسکیں جنک اتکگ ءُ کہبگی۔ منی دل ءَ وسر ءَ وس سداں ہزارانی حساب ءَ جستانی لڑے چست بوان ءَ۔ انسان ءِ درستیں مار گوں دماگ ءَ بندوکاں ءُ سیکسوں۔ باریں پرچا من ءَ چو عجیب محسوس بوگ ءَ کہ من ایشی ءِ گوما سیکس کنگ ءَ آں۔ باریں چونیا من ءَ چیزے پورا مکن کنگ ءَ، بلے ما ادا تہنا ہمے کار ءِ واستا اتکگ اتاں، پمشکا کنگی ءَ۔ ما کہ سیکس کنگ ءَ اتیں داں آئی وتی چم نز کتگ اتاں۔ من ءَ انچو امبازتگ اتی کہ گوشئیگاں داں عمر ءِ گڈی ساہ ءَ من ءَ ہمے داب ءَ امباز کنگ لوٹی۔ من کہ وہدے گوشت بس، ہلاس نوں۔ داں آ منی ہبراں ہچ کمار کنگ ءَ نہ ءَ۔ دیراں پد کہ آئی چم پچ کتاں داں سک لرزگ ءَ ءُ گوشتی، سوری۔ ءُ پدا کہ واش روم ءَ شت داں منی گوشانی تہا آئی اسکارگانی توار پیداک ءَ۔ من دو سئے براں وتی جان چونڈت کہ بلکیں من وابے گندگ ءَ آں ءُ نرگس در اتک۔ چمی سہر سہر اتاں ءُ من ءَ گوشتی، وتی نمبر ءَ دات کن ئے؟ او، من پسہ دات۔ من گل بوتاں، اے وڑیں شوکیں جنکے ءَ منی نمبر زرت، نوں بلکیں پری ءَ بیئیت۔ ما یک دومی شپ یکجاہ بگوازینیں، بلے منی دل سک جنگا ات۔ من کہ واتر کوٹی ءَ اتکاں، داں من وتارا سک ملامت کنگا اتاں۔ منی چمانی دیما یکوئی دو وابیں چم اتاں، نرمیں لنٹانی سرا سیاہیں نشانی ءَ۔ و نوں دو روچ بوتگا کہ من لائبریری ءَ شت کنگا نہ اتاں، وانگ بوگا نہ ات۔ زلف ءِ موداں چم ءِ کیفاں را دے مارا کار کپتا، زلف ءِ موداں چم ءِ کیفاں را دے مارا کار کپتا، زندگی ءَ مارا بس پہ یکیں کارا کار کپتا، زلف ءِ موداں۔ منی ہیالانی تہا انگہ ہمے جیڑہ چلگا ات، موبائل ءَ توار کو۔ من موبائل چارت داں کلوہے اتکا۔ من تئی 5 منٹ زرت کناں؟ من پسہ دات، جی ہو۔ پدا موبائل ءَ رنگ دات و من جست کو۔ جوڑ سلامتی ءَ پد آئی وتی نام من ءَ گوشت کہ منی نام نرگس انت، پلان پلان جاہ ءَ من نشتگاں، پلان کالج ءَ ونتہ و تو؟ جاگہ کراچی ءَ، سکیں مزنیں شہرے ءَ، وڑ وڑیں مردم است۔ چو بی ترا اے رد دیگا انت، وتی ڈیٹیل ءَ مدے۔ من ہمے ہبراں جیڑگا اتاں کہ وسر ءَ منی دپا در اتک۔ من تربت ءَ نشتگاں، تربت بلوچستان ءَ۔ پدا من حیران اتاں کہ چونیں مسئلہ منی گوما بوگا انت۔ و آئی ٹیلیفون کٹ کو۔ ٹیلیفون ءِ کٹ کنگا رند من دلجم اتاں کہ جنک ءَ کارے دلا انت۔ من اوں وتی ٹیلیفون بند کت و تچک بوتاں۔ پدا 40، 50 منٹ ءَ پد من موبائل پچ کو داں کلوہے اتکا، تو بلوچے ئے؟ من گوشت، ہئو۔ پرچہ زاناں؟ من سمجھتگ تو پٹانی ئے۔ بلوچ ہماہاں گندے مودش دگہ وڑ انت چو سیاہاں۔ سیاہی، اسپیتی، زنڈی، لاگری، نمازی، بے نمازی، سیری، گریبی، اے چیز ہر کجا استاں، بلے من پٹانی نیاں۔ نرگس، ترا ہبرے بگوشاں، ترا کہ آ روچی دیست، ہمائیں من گلاں و بے تاہیراں۔ اگاں ترا من بگوشاں تو منا دوست بئے، تو الم جیڑئے کہ منی گوما کہبگی ءَ مہر بوتہ، بلے تو پریشان مبو، ترا گوں کہبگ ءَ مہر نہ بوتہ، کہبگ ءَ گوں ترا مہر انت۔ بلے راستیں ہبر اش انت کہ منا اوں نرگس دوست بوتگا۔ پدا باز براں آئی منی گوما حال احوال کو، منا گوشتی کہ تو اے وڑیں جاہاں مرو، منا تو دوست نہ بئے پہ چشیں جاگہانی روگا۔ منا امیت انت تئی وڑیں ڈولداریں بچکے بے جنک نہ بی۔ وتی ہمے جنکیں سنگتانی گوما سیکس بکن، ادا تو بیمار بئے، جراثیم بازیں۔ اوداں دیر منا میسج دیگا ات و پدا کہ من جست کو تو پرچہ روئے؟ آ ہاموش بو۔ دیراں پد پسہ داتی کہ ترا دگہ روچے حال دیاں۔ انسان ءِ گوما وڑ وڑیں واقعہ بی۔ باریں دیما چی بی، باریں اے نوکیں سفر کجا روت و ہلاس بی، بلے من گوں نوکیں کارستی ءَ دچار کپتگ اتاں۔ منی و نرگس ءِ سنگتی ءَ نوں 4 ماہ پورہ بوگی ءَ۔ من ءَ 4 ماہ کہ من کہبگ جاہ ءَ نہ شتگ اتاں و نرگس اوں نہ دیستگ ات۔ یک روچے من ءَ ماسی ءَ پون کو کہ تو گار ئے، پرچا؟ بیا نا یک روچے۔ من دومی روچ ءَ شتاں، بلے پہ سیکس ءِ واستہ اناں، انچو ماسی ءِ چارگ ءَ۔ ماسی بزگ حیران ات و منی سر ءَ کندگ ءَ کہ تو چونیں مردمے ئے؟ چوناہا ادا کہ تو ہرکسی گوما وپتگ ئے، درستی تعریف ءَ کناں کہ سکیں شوکیں مردمے۔ ہاموشیں، بس وتی کار ءَ کن، بے ترک و توار ءَ پاد کیت و روت انت۔ بلے مرچی کہ تو ایوک و تہنا منی چارگ ءَ اتکگ ئے، نوں من ءَ باور انت کہ تو او شوکیں مردمے ئے۔ چوناہا ادا جنگلی جانوراں ابید دگہ کس نئیت انت۔ ہرکس کہ نشہ ایں، شرابیاں، اشیا بجن، زاہ و بد بدئے، انچو مردم ذلیل اش کتہ۔ ماسی ہرچی کہ گوشگا راست گوشگا۔ دیراں پد من اودا چہ پاد اتکاں و واتر وتی کوٹی ءَ اتکاں۔ یک روچے نرگس ءَ من ءَ گوشتگ کہ بیا دچار کپیں۔ من نہ ہو کتگ۔ پدا ما طارق روڈ ءَ اتک و جاگہے ءَ نشتیں۔ نرگس ءَ من ءَ جست کت کہ چے ورئے؟ تئی بچکنداں، تئی لنٹانی سرے سیاہیں نشاناں۔ نرگس، مسکرا مکن، بگوش چے ورئے؟ ہرچی تئی دل بلوٹی، منا ہر چیز دوست بی۔ اصلا من کہ مینیو کارڈ ونت داں من ہچ نزانت کہ اے چی آں۔ پمیشکا من ہچ نہ گوشت و نرگسا دو پالودہ لوٹائینت۔ من کمو وہدا پد آئیا جست کو کہ تو پدا منا حال نہ دات کہ تو پرچا اودا روئے؟ منا کسانیا چہ کسا دوست نہ بوتہ۔ بلے نادوستی منی واستا بلاہیں ہبرے نہ۔ منی مات و پتاں کہ دگہ چکے بو، آ کہ وہدے مزن بوان بو، داں ما سہی بوتیں کہ آ شیمیلے۔ پمیشکا مات و پتاں پیسلہ کو کہ اے چکا چہ لوگا در کنیں۔ من باز براں گوشتاں کہ نا، اے وڑ کنگی نئیں۔ یک و دو براں ہما پاکستانی فلمے اوں پیش داشتاں، بلے آہاں ضد کتگا کہ نا۔ پمیشکا ما یک شپے علی زرت و چہ لوگا در اتکیں۔ ادا سر بجاں، اودا سر بجاں۔ سے چار شپ ما ہمے شہرا روڈانی سرا گوازینت و پدا ما چہ ملتانا در اتکیں و اتکیں کراچیا۔ ادا اوں پدا در پہ دریا۔ مارا نوں سرجمیں 10 روچ پورا بوتگا کہ انچو بزگ اتیں و پدا اناگہ یک روچے مارا کماشیں مردیا دست گپت و برتے لوگا۔ پدا کسہ ای کت کہ منا دو سئے روچیں کہ شمارا گندگاں، ہمے پول ءِ چیرا وپتگ ئے، پمیشکا ما زانتگ شمارا مسئلہ یے ءَ گپتہ۔ ما سک گل بوتیں کہ مارا دردواریں مردمے ءَ دست گپتہ۔ سے چار روچ ءَ پد من ءَ گوشتی کہ بیا ترا کالج ءَ داخلہ دیاں۔ من سک گل اتاں و ما چہ لوگ ءَ در اتکیں۔ من علی ءَ گوشت، تو ہچ جاگہ مرو، من پدا کایاں۔ اے لوگ ءِ تہا دگہ دو سئے جنین است، پمیشکا من زانت علی ءِ ٹیم پاس بی۔ ما کہ دیم پہ کالج ءَ راہ گپتیں، داں مئے دیم ءَ دگہ سیاہ کانچیں گاڑی یے اتک و مارا سواری کو۔ روان روان ءَ ما اتکیں بلاہیں کمپانی ءَ کہ گوشتی، اے شمئے کالج انت۔ پدا ما اتکیں دگہ لوگے ءَ و ہمے کماشیں مرد ءَ من ءَ ہمے مردمانی دست ءَ دات و گوشتی، بیا شمئے واستا ورجنیں جنکے آورتہ۔ من ہما دمان ءَ زانت کہ مرد ءَ مارا بہا کو۔ من زانت نوں کوکار ءَ ہچ پائدہ اوں نے، بلے من جیڑگ ءَ اتاں کہ باریں علی چون بی۔ و پدا من کوٹی ءِ تہا بند کنگ بوتاں۔ اے کوٹی ءَ دگہ مزن بروتیں مردے اوں است، چمی سرمگ اتاں، سوچک سریں چمپلی پادا ءَ، سگریٹی دوت پہ دوت کتگ ءَ۔ و من اولی رندا گوں انچیں مردمے ءَ سیکس کنگا اتاں، منا چہ 20 سال مستر ءَ۔ من کہ وہدے بود کت، داں منی شلوار سرجم ءَ ہون ءَ گئیتگ ءَ۔ منی پاد واب اتاں، مود شنگ و شانگ اتاں۔ داں ہپتگے ءَ من سک بیمار بوتاں۔ تپا گپتگ ءَ، پادانی درد انگہ است ءَ و پدا من عادت کتگ ءَ۔ اے جاہ ءَ من ءَ 3 ماہ پورا بوگی ءَ، بلے علی باریں کجا ءَ؟ ہمے ہبر ءَ من ءَ سک دلوارگ کتگ ءَ۔ 3 ماہ ءَ پد اودا چہ من ءَ رضا اش دات۔ نوں من گار اتاں، بے کار اتاں، بے لوگ اتاں، کہبگی ءِ نام پر بوتگ ءَ، پمیشکا من نزاں کجا برواں۔ بلے ہمودا دگہ دو جنک است ءَ کہ منی گوما کمو کلوز اتاں، ہماہاں من ءَ دگہ کہبگ جاہے سوج دات و پدا من شتاں ہمودا۔ اود ءَ روگ ءَ پد من چہ علی ءَ یقین بوتاں، بلے شپ و روچ پہ رزوائی روان اتاں۔ ہمے میان ءَ یک روچے من شتاں پدا ملتان ءَ، دلاگو مات و پتاں بچار۔ من ءَ نوں 4 سال ءَ کہ چہ لوگ ءَ تتکگ اتاں، علی گار ءَ و من ملتان ءَ اتاں۔ من زانت کہ لوگ ءَ من ءَ جاہ نیست، پمیشکا لوگ ءَ نہ شتاں۔ مئے لوگانی گیٹ ءِ دپ ءَ کمبئی ءَ ٹرانسفارمرے لگتگ ءَ۔ من ہمیشی پشت ءَ چیر بوتاں، داں مات یا پت کسے در کیت من کمو گندانی۔ 4 گھنٹہ ءَ داں من ہمودا اوشتاتاں، کس در نیاتک۔ پدا گیٹ ءَ توار کو، کماشیں مردے لٹ ءَ جک دیان ءَ و چہ گیٹ ءَ در اتک۔ من تچان تچان ءَ شتاں کماش ءِ کرا جست کو، چاچا، یہ حامد کا گھر ہے؟ حامد کہاں ہے؟ کماش ءَ دست پیشانی ءَ برت و من ءَ ہورت ہورت ءَ چارگ ءَ لگت و گوشتی، بیٹی، یہ گھر ان کا تھا، اب ہمارا ہے۔ وہ 2 سال پہلے اپنا گھر بیچ کر نہ جانے کہاں شفٹ ہو گئے۔ من گریوگی اتاں، بلے ارس درآہگ ءَ نہ اتاں۔ من پدا واتر بوتاں کراچی ءَ۔ ادے آیگ ءَ یک دو ماہ ءَ رند من گوں ترا دچار کپتاں۔ نرگس ءَ وتی ہبرانی ہلاسی ءِ ہمراہی ءَ من ءَ اوں ہلاس کتگ ءَ۔ منی کرا پہ گوشگ ءَ ہچ پشت نہ کپتگ ءَ۔ من ہاموش اتاں۔ نرگس، من نزاناں چون ءُ پرچا، بلے تئی گندگ ءَ پد منی ایوکی ہلاس بوتہ۔ من ہمیشاں ءُ ہمے منی زندگی اِنت۔ نرگس ءَ کمو بچکندت ءُ ما اودا چہ پاد اتکیں۔ بلے منی گوشاں لہتیں توار ءُ چمانی دیما لہتیں ندارگ پش کپتگ ات۔ کراچی ءِ اے گنجیں ماڑی، اے بلاہیں دگ، اے رنگ رنگیں رکشہ ءُ گاڑیانی توار ءَ پد اوں منی گوشانی تہا نرگس ءِ توار نرم نرم ءَ کپان ات کہ نرگس گوشگا ات، تو پریشان مبو، ترا گوں کہبگی ءَ مہر نہ بوتہ، کہبگی ءَ گوں تو مہر بوتہ۔ من جیڑگ ءَ اتاں کہ ما اے مردماں چہ وتی درستیں سیادی ہلاس کتگ اَنت۔ اے انچو یقین اَنت ءُ زان اَنت کہ مئے گوما کس ءَ مہر اوں نہ بیت۔ ما ایوک ءُ تہنا سیکس مشین ایں۔ بلے من نرگس ءَ بے ہال دات نہ کو کہ تربتی ہما بچک کہ تو گوشئے پٹھان رنگ، ہمے پٹھان رنگیں بچک ءَ گوں تو مہر اِنت۔ ہمے تربتی بچک کہ یک روچے چہ اے شہر ءَ در کئے، داں آ زانت کہ آئی ءَ چونیں چیزے پش کپتہ۔ آ چونیں چیزے ءَ چہ دور روان اِنت، سک دور۔ او من زانتگ ات کہ ما بے یکجاہ نہ بیں۔ آ دگہ ہبرے ات کہ من ہمائی تہا پشت کپتگ اتاں۔ بلے او۔ مئے نیام ءَ پدا داں دیراں گند ءُ نند نہ بوت، بلے من لوٹت ما یکوئی دچار بہ کپیں۔ آئی گندگ ءَ گوں من ءَ دگہ وڑیں کیفیتے رستگ ات۔ گندے کسانی ءَ سوداگرے بیتیں، ترا مات زر مہ داں، تو ہاکانی تہا لگتکے بہ جنئے ءُ بگریوئے ءُ ترا مات بگوشی، بیا بزور۔ چی زورئے؟ ہمے ساعت ءَ مردم ءَ چونیں وشی رسی؟ من گوشگا انچش اتاں۔ پدا یک روچے نرگس ءَ من ءَ گوشت، بیا رویں تر ءُ تابے ءَ۔ من پلان جاہ ءَ اوشتاتگاں۔ من تچان تچان ءَ وتا ہمودا سر کو۔ ما کہ گاڑی ءَ سوار بوتیں، داں آئی منی چمانی دیم ءَ چادرے پر دات۔ من کہ جست کو، پرچا؟ گوشتی، ترا سرپرائزے دیاں۔ روان روان ءَ ما تقریباً گھنٹہ ای جا۔ پدا ما چہ گاڑی ءَ ایر کپتیں، منی چمانی دیما کہ چادرے دور کو، داں سکیں کوہنیں جاگہے ءَ۔ لہتیں مرتگیں درچک اتاں، لہتیں پرشتگیں کرسی اتاں، کلنڈیں موٹر سائیکلے، کپودرانی کدو، جنگلانی توار ءَ ءُ ما ہمے مرتگیں کاہاں لگت کنان اتیں ءُ پادانی چیرا چہ ژرت ژرت ءِ توار پیداک ءَ۔ ما اتک ءُ سیمنٹ ءِ جمپی ءِ سرا نشتیں۔ آئی گوشت کہ اے اوں کرسی یے بوتہ، بلے نوں پرشتہ۔ من نزانگا اتاں کہ ما کجا ایں، بلے اے جاگہ، اے موسم سک تکلیپ ءِ تہا اتاں۔ منا سما بوگا کہ اے جاگہ لہتیں سالاں ساری سک شوک بوتہ۔ من انچو جیڑگا اتاں کہ آئی منا گوشت، یک روچے کیت من تو اوں کوہن بئیں۔ منی ءُ تئی چارگا اوں کس نئے۔ ما اوں انچو ویران بئیں۔ ما ہچ نہ گوشت تو پدا آئی گوشت کہ بہ بکش، تو چو مبات ئے۔ ما وتی ہبرا اتاں، بلے منی دپا من اے جاگہ ءَ ما اتک، پہل کن۔ ما داں دیراں ہمدا نشتیں، بلے پدا نہ ما ہبرے کو نہ آئیا۔ بس کپوت ءُ جنگلانی توار اتاں ءُ پرشتگیں ندارگے ءَ۔ ما پدا گاڑی ءَ سوار بوتیں۔ پدا منی چمانی دیما چادرے ءَ۔ من زانت کہ آ لوٹی من پدا اے جاہ ءَ بہ اتک مکناں۔ آئی منی دست وتی دست ءَ کتگ ات ءُ زور دیگا۔ ما پدا وتی جاگہ ءَ سر بوتیں۔ ءُ نوں منی دست ءِ کپسن پری ءَ ہلاس بوتگ ءَ، بلے من ءَ سما بوتگ ءَ کہ من کوہن بوان آں۔ من ندارگی مرگی توارے جوڑ بوگ ءَ آں۔ پمشکا دل ءَ نہ گوشتگ ءَ کہ نوں کہبگ جاہ ءَ برو۔ من کم کم ءَ چہ نرگس ءَ دور روان اتاں، بلے اصل ءَ من ہمائی ءِ کرا پش کپان اتاں۔ دل ماتلیں، پہ تو ماتلیں، دل ماتلیں، پہ تو ماتلیں۔ تئی ترانگے امروز ءَ بیا تبد ءُ جلیں، من کہ تہنا باں، گوں تو ہمراہ باں، من کہ تہنا۔